الحمد لله والصلاة لله والصلاة والسلام على من لا نبي بعده وأرسل بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا أما بعد أوصيكم النفس بالتقوى الله قال الله يا موضوعنا الواحد وكس وغيها ما للمعاصي من آثار سيئة في العباد والبلاد دنبيغا اينو غلينو يدر حمدو ليه انت على اخره بلا غارين ادويه راتك كا ايمان كلا معصيه يا غففك هدي عام اهان لو غلا يا هدي خاص اهان لو غلا با راتك كغه تغيس ددك يا دلك توبن اي قودو بينو كحسي دونا توبن عذر او كيماده اما توبن دباتو كيماده dadku dibka ay joojin waayeen ama gacan sayrka ilaahay ku gacan sayreen waxa ka ka noloshii ka xumaata qofkii qoyskii qarankaba cidhiidhi ba jiray iyo cabasho badan doqonitaahday meel laga qariinay inay galan musbar baad dadka ku taagan laakiin meeshu ka soo raacay wa tayr ba ka banjaray gaarigaas waxa sa garan laadahay musbaarku halku kaga taagan yahay kolba waad buuxinaysa u fariisanaya wa nooca soo kale adduunkan aynu ku noolahay dadku waxay raadinayaan wax la yiraahdo deganaansho iyagoo dunida badan helay iyo horumar dhaqaale iyo mid tiknoolajiyad waxyaabo badan laakiin way laayeen waxay sababta u waayna wax weey ilaahay bay ku gacan saaray subxaanahu wa tacaala marka deganaanshi buu ka lumiyay وآياتها سأشيغي يا نساء أخرين إلهي بأوحل ومن يتق الله يجعل له من أمره يسرا ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب تقوى ذا وحل الله قفلا تقوى ذا ددكو إسكدا يدن بقية قفل دقنا شامركو إلهي كورما يا وحوري الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب إلهي حسك سيطا عديس أي قلب وكدقا waxa kamida xiyaabo badan oo la garan waayo oo dadka ku soo biira noloshooda oo ay kamitay dhaqaalaha ka xumaada wax laga yaabaa khubarada kuwa loo yaqaan khubarada dhaqaalaha marka ay horumarka ka waramayaan waxa lagu horumaro iyo waxa caqabadaha kuma soo daraan iyagu qodobada ilaan inta badan nadaradoodu islaamiya diini maaha ama macnawi maaha in nadar maadiya aragti muuqatun bay wax ku eega duu xasaasan noqdo hoos u dhacba inaad waxa saaduusan noqdo kor u kacba inaad dhaqaalaha laakiin tinteen waxa ay ku dareysa ilaahay baa deeqda bixiye iyo dunyada in isaga la iska dhiso oo dadku ay daacad u yihiin oo aanay diidin rasuulkeenu sallallahu alayhi wasallam xadiis sanadkii saxiix yahay oo nasaa'i ku sugan waxa uu ku yiri innal abda la yuhramu rizqu bidhanbi yusibu adonk ama bulshadaba qofka ilaahay waxa uu iyo umadaba kaga joojin karaa dhaqaale uu heli lahaa dambi uu ku dhacay arsaaqada yaa bixiya ilaahay subxaanahu wa ta'aala isagii baad ku gacan saydhay waxisiina waad leedahay ma isqabanaysh waxa ka mid ah waxyaabahaas ka dhasha macsiyada bulshada dhexdeeda ku faafaysa suu sumcati bayna naas qofka oo magacu ka xumaado dadka wanaagsan iyo dadka qiimaha leh markhaatigoodu qiimaha leeyahay inuu ka waayo markhaati wanaagsan sumcada xumaato dad badan baa TikTok iyo TV-yada waxay u taageen bal sumcadu hel sumcada Ilaahay baa bixiyay subxaanahu wa ta'aala waxaanu ku bixiyay inaan xaqiisa ka dhisan tahay waxay noo sheegay xadiidkan saxiixa Muslim buu ku sugay min xadiith Abi Hurayra Nabigu calayhi salaatu wasalaam wuxuu ilaahay marka uu jeclaado adoon malaku Jibriil buu ogeysiiyaa malaku Jibriilna malaa'igtu sii ogeysiiyaa qabuulka iyo jacaylkaana dadka dhexdooda loo dhigaa ilaahay malaa'igtiisu baa hebel way jeclaadeen idinkuna jeclaada jacaylka dadka leegayaana faasiqiinta maaha waa dadka saalixiinta wanaagsan markaas halkaas sumcad wanaagsan uu ka helaa dadku iyagoo iska barwaaqaysan oo baraaraysan haddii ay balaayada deyn waayaan iyo naaraha ay ku ciyaarayaan
إلا هداد عوساك فريداد ناركو عيارتا دنبيرو بادوليا قلقو قبن معسيادة سوحي كانتا برواقضي برالة هدادكو أهيستا إنو نافو قرآن كلابتو سالو إنو سمييو بدي واحد وكسو غاين سورة النحل سالي شوي بدين لكن لابان كسو قادن إنا سالها كسو سورة النحل يا سورة الصبع سورة النحل إلا هاي واحد وكور رميا قالا دا إسكالتنا يو برواقي سنابات كميل والباو غيبان ايا وحيطة دي الدنيا بعون ايا او كبري او الهي كوك عن سيلو ديلي بركاسو الهي ناركي عبسي دي قاتشة دو قلي واتك آخريسة آيات ضرب الله مثلا قرية كانت آمنة مطمئنة ياتيها رزقها رغدا من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها الله لباس الجوع والخوف ناركي عبسي دي قاتشة دو قلي قاتكو هاتي عبسلا قاتشة نو اسكتي ما داق حوتي قاتشو ويستبص على سينو تجابينين وارغني بركا كوكا سومي نبت قليا ذات هشو كوكا سومي برواقا ذات هشو نعمد صبر بيو بهانت الدين لقو صبر وايو سلنا انت اساد دبصع التسدير هاي نوشي قصدك لنا ده سورة صبا وقصدير هير صبا قول دير هير يمين الله لقد كان الاستبين في مسكنهم آية جنتان عن يمين والشمال إلى آخر الآيات وقالوا برواقة بضان هايستيبه هانو وي كبرينو وي فتهين وي حجيو آيين مركاسو إلى هاي أوضا الله ويحيب سوي داري مع السيادو وحيابها إلا ذو حكم ذو قضب كالحادي قلبي مذوبات لنعلم ذا كم ذو شهادو عبي تريبا ورحو ورنشر إلها وحنكام قال لقبر مذو يا قلبي مذو يا قحوة مذو لما مستند يا قحوة مذو بالله واضاسي قبر مذو يا قلبي مذو هو مصيبه قلبك قفك هتو وناكسين يا هيو داعد يا وإلهي نو داعد يا دين تنكو توسين وقلبي صافية وآذو عد هديك لا إلهي وكور رمين مذو باني إنه هو ينوارك إنه هو قف عد نلاليا مروبيا كوسا لكن هستو كم مذوي كلا بران على قلوبهم ما كانوا يكسبون كذلك يطبع الله على كل قلب متكبر جبان قف كستو كبر يويس ويني قلبك سو ملاسين بولاي هدو قلبك قدت كستاو ملاسمنا وحا كرنا ما دوحا ليلا ترالها ين حريست قف كرنا عاسي دل كرا وما ترو دت كرا وما ترو نفتي سنا وما ترو وحلبا اوها لاغيا يفسد العبادة والبلاد مصيبوين كإلا دوحا كم إذا معاصده تمنع إجابة الدعاء إن دعاء الله أقبله عاصن ماذا سوله هاي كورتشوك سلا تذكي والله جاب إني عبادة السنة يا والله جاب إني كم وذا دعاء السنة يا لكن وحب الله ما أقبله يا وحلو أقبله وإلهي كأقبله لها أيكوا عن صيده تإلهي بابو الحرآن إذا نقبله هرتيدن كي أقبله وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون هيا أجيب أبو لهي له أمر كي هقاته وحنودي ذين هاي سكدايين أنا ولد دعاء وذا نقبلي هدي إلهي الديدان محبي حوك قاضية بركا وين أركينا دعاء ذو بضن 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 وقع ما كرلو تاقى يهدنا وحلا أقبل يا آن بضنين وحكم بذا إن دتكو وكل ما وحلا إلى حصوصتي حفظه والنعمة وين حصوصتي حفظه مركي داتكم مادي إيا الدين متكستا هذا أقوام برانايا إنا يوحفظي كلا وحسوستو ذو ناكسنت وان من نعم الله إذا كمت وانا وحي الدين تإنه سوء قرسيا داتكي إنه الرئي أصحاب تكوكا هايا حبا لما أنه تكرينا وحلا نوقري قلبي قوة ذو ناكسنا وحايا هاي انتد مطيعينه إلهي أقبلي سبحانه وتعالى انت إنو عجلد كدو من إليك أي عشر كمر الله شيئا يدو بنجره إمام مالك رحمه الله وحاو شيخوها إمام الشافعي مركا وحو أركي حفظ قيسا يسيد أسوة شيرو وحو شيئا يومي أو يليني مركا ساوحو لإني أرى أن الله قد ألقى على قلبك نورا فلا تطفئه بظلمة المعصية شافعي وحن أركي إنو إلهي قلبك نور دقي يحفظ وناكسن هايسكك حميني معصيادة
marka waxay leeyahay da'a yarta wax baranaya dadka waaweyna waa la mid ah hadaa doonaysan aqoontu ina ka dhisantaan oo wax walba xusuusataan oo xifdidaan waxa ku dadaashaan ina ilaahay adeecadaan subhanahu wa ta'ala macsiyada kala duwan ee casrigan dadku siyaabo kala duwan u cuurtaan ay u la yimaadaan iska ilaaliya واتقوا الله ويعلمكم الله إلهي با وخل لي ان علمي دي سي ايغا عبسدا دد بدن با كو ور ورغا علماء دول ايرادا وخبا وان خصوصن لاي وخبا وان حفظ الله بري دعاي 10 ايدغا وا لغو دعاي لكن 10 كحفظ وا عبسدا له وخا كميدا وحش في قلوب العصاة دد كان عاسين تا قلبيغودا ايا وخا كو دحا ديدمو بينهم وبين الله وبين العباد كذلك يجي إلهي أياد ضد مود حيسا وهل إلهي ما هيستا أضوا مهنا ويكدي ضيا قفكم مركك اللي سعد كحيسينا يا ينو كرين ولا عضو بل كون بوق ذي سحمد وذا كنا سبوا لي عدل عدل قلام بنقنا يا أما موبايل يا كمبيوتر مال هلا قلا أما دل حيسا كوع على رأيك كيما حيوان شوقه وحياة المستوحشين سببها المعاصي وحياة المستأنسين سببها الطاعات إن ذو هل يدك ناشه شه وذي الله يوهش سبحانه وتعالى ضاعها سببها إله إذا كيما تقول قاعد فرد ما الحبسك كوجرت أحد الصالحين باو حلقولها ميانت عدلون يقولون بتسكفر لداعي كسوح لا أو يستوحش مع الله أحد وقف مير قبا isugo ilaahay u heshanaya miyuu cidlaysanaya ma cidlaysanayo maanta waa waxa stressiga iyo qulubka la yiraado ee cudurka ugu daran ee aad loogu dadaalay la daweeyo laakiin la daweyn kari laayo ugu dambeyntii qodobka tobnaad tanzi'u albarakata min al'umr aasinimadu umriga ay barakada ka qaadaa qofku iska nool yahay uu soo taagan yahay 10 sano dhaafaya 20 sano dhaafaya dadku markay taariikhdi iyo dheedka sheegaan uu la yaabaya wuxuu leeyahay goormeen 10 sano soo dhaaf 20 kan goormeen u dhaafmay cimrigiisu waa bilaa barak wuxuu muuqdu la yahay hayaatada qofka iyo waqtigiisa waxa u tirsan inta Ilaahay ku adeecay inta kalaamo way ka luntay ama waa mid loo qabsan doono ugu dambeyntii dawadu maxay tahay dawadu waxa way at-tawbatu as-sadiqatu ila Allah subhanahu si caama iyo si khaasaba inaynu Ilaahay u toobadkeena inuu soo noqono تاسو قرآن كونا برايا أحاديث رسول كنا صلى الله عليه وسلم هنا برايسا توبة داسو كفضو توبة دي أمدي هوري توبة دي أمدي هوري ويات كيت وحلورني فتوبوا إلى باريكم فاقتلوا أنفسكم هدا توبة كان إسان استلا وقلب قلب ذكرة كرتها كترت وقوانا قادتين نغا يحمان تيوت كمرغوت يينا ندي بقول نقرات قوان ستو إلهي باب بشار النسيا وحلو قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا قل نبي محمد وحا ترى فرينتا ومدى قارسي ولي بكوة نفتو ذا كحد قدبي وحاذو الشيكتا إنا ريقو صنن الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إلهي وحلو ومدى بغردن دافة ليعلم العبد أن له رب يغفر الذنوب جميعا أتونك هاو قاد إنو إلهي دب وردن راف قال نما أوه إنو أداد قوانكو قاد تين أتكتو أبت كانت وحد كان لغان تهي قف مكرد شوك علي قفكو هدو مع السياسة بيه وحبا يعيدو غا ورمي أكتو أبت كان هدي عدي أي كاقع عبتين مع السياسة ميسي كل هذا حدي هلا يغا اسكتو أبت كان لي iska qariyo ilaahay u toobad keen hadaanu ahayn dib u cid ka galay kaasi cafis buu baahan yahay dulmiga in la celiyo ya ayuha alladheena aamanu tuubu ila allahi tawbatan nasuha wa tawbu wa naksanu ciyaar ahayn kullu ibn aadam khata wa khayru al khata'ina tawwabun wa hadith kir rasul sallallahu alayhi wasallam qafku gafaya malaa'ik mayhin laakin waajib waxa markastood gafto inay toobadu daba socoto rasuulka ay nabareeyo sallallahu alayhi wasallam afar ila tan ki saacadood boqol jeer buu ilaahay dib dhaaf weydiisanaya wa maalintiina mar habeenkiina mar ataaibu min adh-dhanbi kaman laa dhanba lahu hadith sa hasana hadda toobad kaanto de waxad ka dhigantay qof aan dambaabin ibn abbas baa waxa lagu wax noo kala sheegtaa dambiga weyn iyo ka yar markaasa wuxuu ri la saghirata ma'al israr
ولا كبيرة مع التوبة. إن الدم بغير شوك تيسو صغيرة لما يدعو هيا رئيسن وحابا ورو رئيسو كوكو قبان كرت دم بغوين هدي لغا توبت كيانو والله قال لاف بركا حلقنا واساس ويان حمان ترى إلا اكتماها نوع كستيت دولمي قاد دومها لغا قليو دولمي قاهل كاللغا قليو يوالد في حاسسك دولمي قعرور تلغا قليو دولمي قاد دين تيلهي لغا قليو أخلاق حمد أي معاصي هذا لا حلاش هذا عالم كورن لجوب باهين أيه قيلن دي قاونا أنتم بضمت هاي من عامية من خاصة وحين سكواني نينا إنه أضامك وكتشوك صدوك توبت كيانا وحين آذوهم بلينا إن القرآن ككريم كأول دي رجلين أيه سيد القرآن كاشر يتدل اللي يرد آيات كأخرين وثورة على وشيء حيس وجلين أيه دل يرد هي سهل لجوب سيو ذي إقاولانتي قيل هذا لغو سيوة إن دين عن لو سوچه دي إلهي كلام كيس ولغو ترطمه ولغو اسكرده قيسته ولغو حفظه ولغو أبال مريه رحمة دينا ويكوه من إيسا وانا وح آذو قيمة بضل وددكو قفك بن آذن كيوحو الله يتمر بولي سيبا داير تمرتا مرنا حق الشركة وچه سنكرتا مرنا حق خير بركا دي حق خير كاللوچه دي وايو قفك أودي سي حفظ كيسي نشاط كيسي حاجة شركة أو شقينيس برغ والبوا إنين وفكرنا قاب كائنين كبو حنا وحي خير اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر المستضعفين والمجاهدين في سبيلك في كل مكان يا أرحم الراحمين اللهم ألف بين قلوب المؤمنين وأصلح ذات بينهم اللهم ألف بين قلوب المؤمنين وأصلح ذات بينهم وآخر دعوانا الحمد لله رب العالمين وأقم الصلاة.